أرسل زينا إثيوبيا ناي بعلا عدل ببعلا موسان كمتخيل بتكبار رأي قبل أقلقلوت كوميونيكيشن من قستافليتو ناي عصر تغل تغفلي حقر لخا موصي فتنا كاب مونغوز وسدو تمهارو عصر تغل تنطبي شمونت مئتاوي ناي محلف وصيد كم زمصو من السير تمرت تافليتو تساتفتي مبل 76 أخيبا كوميتي زوبا أفريقيا ودبحو ودب تعنا عالم تعي ميلا من نبابرون مسفح فح علامات قبر وعزو اقري أكايدو على سنبت عصر شوعة حاسك للتشحن عصر شمنتنا متمرت قطر ساعة شعة عقلونا باقوم سدالو زينا ومسندوتات حيزنا لكم قريبنا لنا زيناتات جيتات شوالو مساكم كسانحي سنة مكتال نبخون لكم تمنيتنا وفلما حصرت زيناتات إثيوبيا ناي بعلا عدل ببعلا موسان كم تخيل بتكبار رأي قبل أقلقلوت كوميونيكيشن منقستي أفليتو أقلقلوت كوميونيكيشن منقستي إثيوبيا مخيروم إثيوبيا ونسعيرا بزبر سياب زم حلالفو ملختي سعيبو كقربيوم إثيوبيا بوليتيكا قونس نحايلني أكل بمبالا فلالياتا بزسلت أنا مدرخ مخكرنا مفتاح زوسدت تسقم تمهدار بوليتيكا مهاجرنام أب حدوش سرت زنبر تاريخاوي عود كوينيوم أبي إثيوبيا دردر تغمي وحدات لهيك عن زنبرو تلمدوتات عصوب برزق غيرا نتسفي حزبي قطا وناني تيوسان زي قبر معراف تخفيتيوم زيقاتات زبنات زي قات أموام تاريخاوي سنبراتات عموق زي مرداتن أفضل حسابن بحيلي زي كونس بمدممات بحبرا وطبابن مفتاح كم زخلو بتكبار زي مسكريوم أبي كلهم كللات كاب تابعا كساب فيدرال بزتوكلو كفالات حبرت سب دكان سيو مناقسي حرستوت أرباحتي أرجاويان قدرات أكل توكلتي ودبات بوليتيكا عبيت عدي توكلتي بهير السبات كمون مهران لهيك أننا بشمونتا جنداتات بزقبر وكل مداويزته دمسي حدا 230 مليون إثيوبياويان سمعهم بزيد ما زلق سلام زرقا قص بزرر بطرح كم زخونه فتصوم حقوفي بزخونه مرأيان نتارقا قصم تاريخ وصلاتي إثيوبيا مسبانداتات حبابيروم بديجيتال ميديا ولاكوانا حاسوت حبريتاتاتن مدن قاراتن مفتار تفتنو تي كوميشن مخكر تكالاوي زي شاراونتو بطبو سنة مقوار بممراح بصنعة تخبيريوم لألا 54 تكالات ميديان 461 غايزتنياتاتن اتي كيدي بقدتا شفان بمهاب تخكلن حوريتان ابتي حبرت سبت بصحي مقبار كإلوميوم بفتصماوي صنعة دقا اب استسالت زي تاريخاو فتصام إثيوبيا ناي بعل عدل ببعلا موسان كم تخيل بتكبار أرأيام إثيوبياويان مخيروم إثيوبياوين سعيرام ناي عصر تهل تهفلي حقر لخا موصي فتنا كاب منغوزو سدو تمهارو عصر تهل تنطبي شمونت مئتاوي ناي محلف وصيد كم زمصو منستير تمرتي أفليتو منستير تمرتي بروفيسور برهانو نقاب كلتشحن عصر شمونت نام تمرت زبنة تمهرتي ناي عصر تهل تهفلي حقر لخا فتنا وصيد علاو غيرم كابتوم فتنا عصر تهل تهفلي زو سدو حمشت 250 شحن كلتا 210 تمهارون 7,544 ويدما 10 مئتاوي تمهارو ناب يونيفرسيتي مئتاو زخل وصيد كم زمزقبو منستر تمرتي بروفيسور برهانو نقا علاو غيرم أبز حلف عمت أب زتوهب ناي 10 تغفلي موصي فتنا 8 مئتاوي تمهارو محلافهم دزخا خروتو منستر كابناي عامي تمساسالي اوان مس زنصاصر كاب 20 نلعلي بلጫ كم زلو تزاريبهم أبناي لوم عمد فتنا كاب 5 مئتاون العلي زمصو تمهارو سبتر بتفطرو ساينس 10 نطبي 5 مئتاوي بمحبراو ساينس 3 مئتاو مقانون قليصم أبزفر تمرتي تكبرو بزلو ناي ريفورم سقمتات زحشو صيت يمزقب ومهلاو ناي لوم عمت نعسل تهلتها في فتنا وصيت قلت مرأي مقانون حبريتا منسير تمهرتي أردئو
أب ولك سيكتر زمناو هوسبيتالات مهناصوم نعبيت عناتا كتمان صفحات ميديكال توريزم عبي أبركتو يقبر كمزلو كنتبا محدار كتما ديس أبا دانيش أبي قليسن كنتبا دانيش أبي أبا ديس أبا كفل كتمان فاصل كلافتو زي تهانس نيو ليف ميديكال كومبلكس مريقان أجميران أبتيس نسرعات مرقال علو سمزي محدار كتمام سب ميات عنان عدومات هاقايشن ترخيبهم كنتبا دانيش أبي أبتي وانا بزم حلالفو ملغتي أبا ولك سيكتر بركز بلو زمناو هوسبيتالات مهناصوم نعبيت عنا كتمانان صفحات ميديكال توريزم عبي أبركتو يوز بركت زليلن أبا كالوت هاجرات زركبو زمناو هوسبيتالات نتعزباي تعصا كم زنبرا بمزخخر أبز حلف عامتات أبا ولك سيكتر نزي تعصا زي زقيرو عبيت سرحتي كم استسالت وقليسن أديس أبا معرفي ميديكال توريزم زقبرو عبيت زمناو تكالات عنا كم تهنسو نزخخيرا أديس أبا معرفي ميديكال توريزم نمقبار أبزقبر سعري نيو ليف ميديكال كومبلكس توساخي عقمي مقانو قليسن بحفشاب كتمانا استسالت سرحتي درجة تا كتماز متنون كالوت هاجراتون زي تا أمامنولو عندي تعنا نمفتار زخلو مقانو تنكنتبا تغيسن زي سناي جمارو تناخيرو كم زغتلو نرقاقيسن أبا عندي تعنا زقبر إنفستمنت هاجرن هزبن زملس كم زخونم أبتي عندي زقبر تصادفوك سعر كم زلوا جنزيبن من محدار تاكتمان سبهابتي أب عندي تعنا تسمامي عمزلو زقبرو دقف قصالنت كم زلوا ونا رقاقيزن حلافي بيرو تعنا محدار كتما دي سابا دكتور يوهانس جعلا بوغنم أبز حلفو عامتات أب عندي تعنا بستسالتو بزو حسرحتي أتبابعتين زلعلو نوصيت مزقبا كم زخا ألم قليتم بمنصر مسرة المعات عنا تبصحنا تاقلقلوت كعبي مقبار كم سخاء من نتال علم أبتع عندي زر عبيت زيادة نمتن خار هنسات بركز بلو حدش توسبيتالاتن تكالات عنا بسفيحو بمكاد كم زلون وسيخو مازخاخيرم مسراتن ونافس أمن نيو ليف ميديكال كومبلكس دكتور إمام عبد الرحمن بقدوم تي كومبلكس حكمنا زمناو مسارحتات حكمنا ماليو سهانت أمخان تزاريبهم أبقى حبر الساب نخقلقلو أب عندي تعنا زكايدو وسرحتيات تناخيرهم كم زغسلو آرقاقيتهم تساتفتي مبل 76 أخيبا كوميتي زوبا أفريكا تكالت عنا علم تعيميلا من نبابرون مسفحفة على ماز قبر قعزو أقري أكايدهم تي قعزو أقري كان مذكر تعاوت عدوات بقسوب مقدي أقار تاكتمات تختلوا مسكلا الدباباي زازم يخون تي قعزو أقري زربانا بقبري ووك زتوك بزبل مري حسابي تخايدهم أبتي قعزو أقري منستر تعنا دكتور مقدس دابا حويسو منسترات تعنا هقرات أفريقيا العلوت حلفت سراح منقصي أمرار حتات ودبت عنا علم بريزيدانت فيدريشن أتليتكس إثيوبيا كوماندر سلاشيسين كومون كالوت فلتي أتليتات تساتيفهم أبتي قعزو تساتفوتهم حلفتي تعنا من قصقاس أكل كم حمام شكور زاطي دمن حمام لبن زبلوته محلالفتي زي يكون حمامات من كل خال زلوا قداسنت بقبرين مرايو تي قعزو أقري بوليسيو سانتات عنان أب جبوت قبري نمقيارن أب حزبتات أفريقيا تعي من نبابرون مسفح فحز على مملختين متحللافونيم مبل 76 أخيبا كوميتي زوبا أفريقيا ودبت عنا علم أب أديس أبا ناتخايد خوينو أب سلستات تعنا أفريقان مساي أنفتاتن زت كايديو تباهلو تتصبيتي قبرالو أما كتتال ماد زينا يتبي تقنياكم تركبوا كبرات تكتاتل تمرزكم سلات كتاتلونا نمسكنكم حزون مسانا صنحو زرزرنا بزحرنا يوم زيناتات كنسقرينا نلعلو ورحينا تصالت أزغني هاقراو زتا بعود كم سزازم تحبيرهم تيزتن مساي ولدو زحلفت انكور حساب زتا محلال فلون إتيبيا كم سعر الترقاقز علون مدرخ مخانون تحبيرو الله ملو برهان قماي ملعلي حدور حنا تسالت أزحنا قبائي هاقراو زتا لومي بعود تزازيمو أبتي مزازم قبائي بركز بلو تساتفتن لعلوت أمرا راح سرح منقستن زملكتو ماكالات زترخبون تغون سعارينة إثيوبيا هزر رقاقتن حادنتنا زسنعن حبروي دليتاتنا زترأيلو قبائي منبارو أم مزازم مرها قبري مدرز اسمعو بريزدنت تاياز كسلاسي قاليز أميوم هلوناچن يمفتاتنو قداوش سياقاتمو نهلونانا زفتاتن قداي انتقاتم هاجر نحلونا زتنا قبرنا إثيوبيانا مصنع كنكلي قبانا نزي مسارتو دما إثيوبيا
ናይ ኩልሃና ስልጣነ ፍልጠትን ሓቅን ኣተኣሳሲራ ዝሓዘት ሃገር ብምዃናያ ፀገም ተጋጥመና ብሓባር ጠጠው ኢልና ጽላ ንከላኸል ህዝብታት ኢና በዓልዋና ጥንታዊ ስልጣነ ኢና ሃገር ውፅኢት ሓበራዊ ርሃፅ ማእገርን ደምን ሓይልን እያ እቶም ፕሬዝደንት ኣመለኽቶም 130 ሚልዮን ህዝብታት ወኪሎም ን46 መዓልታት ንዝተሳተፉ ተዛተይቲ ብፍሉይ ኩነታት ኣመስኪኖም እዮም በምክንያታዊነት የተመሰረተ ግልጽነትና ተአማኒነትን የተላበሰ ብምክንያት ዝተመስረተ ግልጽነትን ተአማንነት ዝተላበሰ ልዕሊ ኩሉ ድማ ኣብ ምክብባርን ብኢትዮጵያዊ ለዛ እቲ ዘተ ንኽሳለጥ መንገዲ ምኽፋትኩም ብርግጽ እውን ዝና ተግባሪ ኣብ ሃገራዊ ዘተ ዝተሳተፍኩም ኩልኹም ነዚ ዓብዪ ሓላፍነት ብምምጻኹም በዓሉ ዕድል እዩ ልብን ሓሳብን 130 ሚልዮን ህዝቢ ኮይንኩም ነዚ ቃል ኪዳን እምነት ምፍጻም ብምኽኣልኩም ኣዝዩ ዘመስግነኩም ተግባር እዩ እቲ ጉባኤ እንተጀመረ ብዓወት ምዝዛሙ ኣብ ውሽጢ ሕቶ ዘእቱ ኣካላት ከም ዝነበሩ ዘልዓሉ ዋና ኮሚሽነር ፕሮፌሰር መስፍን ኣርኣያ በወገኖም ኢትዮጵያ ነዚ ሕቶ ብዓወት ምምላስ ከም ዝኽኣለት ኣብሪሆም እዮም ስናስበው አሁን ማይሙት 30 ቀን 4000 ፈለማን ትንጅምር 30 መዓልትታት 4000 ተሳተፍቲ ይጸንሑ ድዮም ዝብል ሕቶ ነይሩ ኣይስልችዎም እንዶ ኣይደኽሞም እንዶ ናብ ዓዶም ኣይምለሱን ዝብሉ ነይሮም እዮም እዋን ዘርእን ክራማትን ከም ምዃኑ መጠን ንሓረስቶት ኮነ ንኣርባሕቲ እንስሳ እዋን ስራሕ እዩ ዝብሉ እውን ነይሮም እዮም 4000 ሰባት ብዛዕባ ኢትዮጵያ ሂወቶም ገዲፎም ኣብ ዘተ ክጸንሑ ድዮም ዝብል ሕቶ ዓብዪ ሕቶ እዩ ነይሩ ነዚ ኢና ስዒርና ነዚ ኢና ውፅኢታዊ ጌርና እዩ ኢትዮጵያ ስዒራ እያ ተደማሚፅና ኣብ ውፅኢት ከም ንበፅሕ ዝረኣናሉ እዩ ኢትዮጵያ ኣጀንዳኦም ገይሮም ቅድሚት ብምሃብ ብፍቅርን በመከባበርን ንዝተሳተፉ ተሳተፍቲ ብምልኦም ፕሮፌሰር መስፍን ኣርኣያ ዘመስገኑ እንትኾን እዚ ተግባር ባህሊ ኮይኑ ንቅፅላ ምግባር ኩሉ ብስሒቱ ክዋፃእ ከም ዝግባእ ኣልዒሎም እዮም ይህንን 4000 ሆናችሁ 46ቱን ቀናት 4000 ኮይንኩም ን46 መዓልትታት ብሓባር ሕድሕድኩም ተፋሊጥኩም ተፋቂርኩም ልዕሊ ኩሉ ድማ ንኢትዮጵያ ኣጀንዳ ጌርኩም ስለዝተሳተፍኩም ብዛዕባ ሃገርኩም ንዘረኣኹምዎ ፍቅርን ክብርን ኣብ ወፃኢ ኾነ ኣብ ውሽጢ ዓዲ ኮይንኩም ንዝተሳተፍኩም ንኩልኹም እንኳዕ ነዛ መዓልቲ እዚኣ ኣብፅሕኩም ኢትዮጵያ ብብቕዓትን ጽንዓትን ብዝሕልዋ ሰራዊትና እንታንጸት ምዃና ተሓቢሩ እቲ ሰራዊት ጽንፈኛ ሓይልታት ተዋዲዶም ሃገር ንምድኻም ዝገብርዎ ዘለዎ ፈተነ ብምምካት ንኢትዮጵያ ካብ ጉዕዞ ኣዛዓግታ ሓይሊ ከም ዘይህሉ እናረጋገጸት እያ ብፍላይ ብላቴ ፍሉይ ወፍርታት እዚ 45 ዘሰልጠኖም ኣባላት ኮማንዶ ትማልያ መረቑ ሚካኤል ገዙን ዘዋደዱ ጸብጻብ ዳብያሲን ሰራዊት ምክልኻል ሓይሊ ኢትዮጵያ ብቴክኖሎጂ እናተሓነጸ ይርከብ ናይ ብላቴ ፍሉይ ወፍርታት እዚ በብእዋኑ ዝህቦ ግዳያት ብዝለዓለ ብቕዓት ዝዋጻእ ትካል እዩ ሃገራዊ ለውጢ ስዒቡ ግዳዩ ብዝለዓለ ብቕዓት ብምፍጻም ንሰልጠንቲ እዋኑ ዝሓለወ ስልጠና ክረኽቡ ይሰርሕ ኣሎ ብዙ መስዋዕትነት የተረከብናት ሃገር ነች በብዙሕ መስዋዕትነት ዝረኸብናይ ሃገር እያ እዛ ሃገር ብዘይካና ማንም የብላን ነቲ ዝረኸብናዮ ሕድር ዝኾነ ዓይነት መስዋዕትነት ብምኽፋል ምቕጻልና ንቐጻሊ ወለዶ መርካቢ ካባና ተጽቢት ዝግበር ነዚ ድማ ንኹል ስልጠና ወሲድና ኢና ድልዋት ኢና ሃገርና ንምሕላው ኣብ ዝተኣማምን መትከሊና ዘለና ብቑዕ ዓቕሚ እውን ፈጢርና ኢና እዞም ኣቦን ወድን መኸታ ሃገር ወታደራት ኣቦ ኣመራቒ ውሉድ ድማ ተመራቒ ኮይኑ ታሪኽ ኣቦኡ ይደግመሎ ባቴጋ ብዙ ኖር ያለው ብዙ ትድርና ቤት እሱ ያለ ምስ ወላድዬ ብዙሕ እዋን ነይረአ ኣብ ውትድርና ንሃለው ምስኡ ዓቢ ኣብ ውትድርና ከም ምዕባይ ድማ ከም ኣቦይ ጽቡቕን ጅግናን ወታደር ንምዃን ድሌት ነይሩኒ ብምዃኑ ዕላማይ ኣዕዊተ ሕዚ ወላድዬ ኣብ ዝመመረቐ ቦታ ብምርካቡ ብጣዕሚ ሕጉሴ ኣቦ እንትህሉ ድማ ጅግንነት ይስምዓካ ጥንካረ እዩ ዝስምዓኒ ተናል ኮሎኔል ምትኩ ገብሩ አወቀ ባላለኝ ሌተናል ኮሎኔል ምትኩ ገብሩ ይበሃል ካብ ሪፐብሊክ ሓይሊ ሓለዋ ወደይ ከመረቐ መጽ ደቅና ናህና ስራሕ ክርከቡ ኣለዎም ደቅና ኢትዮጵያ ክሕልዋ ኣለዎም ምትኽኻ ኣዝዩ ኣድላይ እዩ ፍሉይ ወፍሪ እዚ ብላቴ ን45 ዙር ዘሰልጠኖም ኣባላት ኮማንደር ትማሊ ኣመሪቑ እዩ ኣብቲ ስነ ስርዓት ዝተረኸቡ ናይ ሓይልታት ጦር ሓፈሻዊ ኢታማዦር ሹም ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ኢትዮጵያ ብብቕዓት ዝሕልውዋ ሰራዊት
ተሃንጸላ ኢሎም የኢትዮጵያ የቁርጥ ቀን ልጆች የአካልና የአእምሮ የወታደራዊ ዕውቀትና ብቃት ግንባታ ተጠናቆ ደቂ ቁርጽ እዋን ኢትዮጵያ ወታደራዊ ብቃትን ህንጸትን አካልን አእምሮን ተዛዚሙ ኢትዮጵያ ምናሰይ ንሉላውነት ሀገሮም ብጽንዓት ምቅላስ ዝበቁዕሉ ሀገሮም ንምግልጋል ቃል ኪዳን ዘአተውሉን ናብ ሰራዊትና ተጸንቢሮም ኃይልና ዘብዝሕሉ ተወሰኸ ዓቕሚ ኢትዮጵያ ሓርበኛታት ይኹም ሎሚ ልዕሊ ባዕዳዊ መግዛእቲ ዘበናዊ ዕጥቂ ዝተዓጠቕናሉ ብዓቕሚ ነበልባል ንዋገአሉ ዘበን ንርከብ እቲ ሰራዊት ንጽንፈኛታት በመመካት ሉዓላዊነት ኢትዮጵያ እናረጋገጸ ይርከብ መከላከያ ሰራዊት የኢትዮጵያ ምሽግና መከታ ነው ሰራዊት ምክልኻል ሓበን ኢትዮጵያ ባንዳታት መፍረስ ተዓዲ እዮም ንሕና ንሰርሕ ዘለና ንመፍረስ ተዓዲ ንምምካት እዩ ክንድድላዮም ተሰርሑ ዘይንንብርከኽ ምሩጻት ኢትዮጵያውያን ኢና ኢትዮጵያ ብደገን ውሽጥን ዝኽፈቱላ ወፍርታት ብጀጋኑ ደቃና መካተት ትርከብ ማድ ዜናና ቀድሚ ምዛምና ቀንቀነጥታትና ክንዘኻኽረኩም ኢትዮጵያ ናይ ባዕላ ዕድል ብባዕላ መውሳን ከም ትኽእል ብተግባር ኣርኣያ ክብል ኣገልግሎት ኮሙኒኬሽን መንግስቲ ኣፍሊጡ هاجر لخ موسي فتنا عصر تهلتهفلي كامونغو زوسدو تمهارو عصر تخلتنت بشمونت مئتاوت محلفي وصيت كم زمصو منستر تمرت افليتو تساتفتي مبل 76 اخيبا كوميتي زوبا افريقيا ودب تعنا عالم طعي ميلا من بابرون مسفحفاح علامه زغبره غعزو اغري اكايدو نلوم سمرت 17 حسا كلتشحن 10 شمونتنا متبلت قطر ساعات شعتنا وخم زحرنا يوم بعد زينا ايتبي تغنيا زي كتكتاتلو صنحكم مسل نيرون سلام كتالكم نمسكن جيتاچوالو مسم الله اسوم استوديو حبيركم نيره ابب زلخمو مسترف مدلوات ناسنا يجزم كونكم تميتنا يو سند عدي بورا وردوخ سبرا ايدي سند عدي بورا وردوخ سبرا ايدي سند نعاني فقاني نالومي قديني عميل كيلو سندات كم تخل جزيدة معنا يكون استي هو يا سندات للقنا بسريت قلع شندا قلع خيلنا هانتينا نقبا ايام فلاش نحاس حدي رح المفلات أو مثل ستحلت سوم تزعيمو بقد تسانا لشندا الحال كل جزيمو أنا شغل عون تقري يوم خشوع تعمل جميلها يجي قلت له خطأمون الأول يبين كل اللي طمع هذا حسب لي بس يطبقتيا بنافقته هو الخاص بالطبيعة بالخلية تنا شندا بعلو تلمت لك أنا نتقابل في الأوجالو ولا الدول خمس اللي خشوع تعدل الأول أو عصب نتخي تتنكر له يمو بعل أشندا قالوا خلينا نصفق إحنا دسوا هذا النيرة بتعمي يدس بالتذكرات أهلي فينا هنا ثمراري بكي مسجوروا بسخي مسعرخ بسخي ثمراري بكي خدان تلكي خدان بحابات تسفيد له كما مدلاو تجور له مجايز سات تجز له تعجاون عمل دوم عليه هو تفعل عليه عينة حزو في هاي تعجاون دس له نجارات تريد له صبوا كي جينا حلفنا تقريبا خمس زول كيو عشان ده كند مسحيدر عشان ده معاري أوه زبد لعنا قرت زي لك أوه فاتواتي عملت حاجة جديدة بس متى لنا تأخذنا بدون قلنا خبره بعلي وبعلي بعلي مو بنافقات تدري لك أنا بنافقات إنا نقبله هانتي لان تنحوه فلذي بعلي شندا والعقينا أنا أشتغلنا هذا على مقالة صيدية عادية بمقالة من الشمس الخاء مقالة حس قراية حسهم يخصمني عدني شرني عد قرفالني أو طب خوابين أنه معلوم مثل اللوة الضرب له خمسة في الخبر والعقينا له
بقى حراسي إلنا تحمل روحي حدش خدام دخا تجز ويتحط خدها شافينا مسلنا احنا أدخلنا مبرح تبرهنا هنجنا رأنا تجزئنا كونغو لكي ومس أمانا خندق أتكلنا تجزئنا خداونتي يكون كالوت صاروا نجرات ود ببدأ يقفتحنا نار أنا زلنا نمر تحقوات قلعنا طبعوا بغيوه أقول يقول عندنا كل نجار طعمي في ليد ما شندا ما مثل ناس ناس نلاقيني على ذاك أنا شو وصل أو نبعث فايل تقول له ونا عشان تتذكر له وني يوم يا وصبغني يرقل عقولنا حاجتنا وشندا درفدو أن تجاجر هو حزب قطة أنا يدعم تدرس شندا أنا خلنا نقدركم تنوري عبد يعني إذا نجرس لا في رايحين هم أول كوبلي ترحات كوبلي هو هذا خيل تتقاوى ساعة ثلاث أربع كنت اللي خالد فهم يدعم ثاني قاو طريقة حاجة خامة أرجع مثل لو يبغى هذا ول دس صراحة تكلف المطعم دس لبت بس أنا سدس في عندك أنا حواتنا بعد الشندة أي ما نستفسر شندة لقينا يلنا نبغى حلفنا درس
ተመልከትና ሕዝውን ተከታትሎ ዘለኹም ፍሉይ ምድላው በዓል ኣሸንዳ እዩ ደቂ ኣሸንዳ ወንደጊምና እንኳን በዓል ኣሸንዳ ኣብፅሐክና ኣብፅሕና ክንብል ንፎቱ ከምቲ ዝፍለጥ ጥቕድዬ በዓል ኣሸንዳ ሃይማኖታውን ባህላውን በዓል እዩ እሞ እስቲ ብቲ ሃይማኖት እንታይ ይብል ዝብልውን ሓደ ኣቦ ምስኦም ፀኒሒት ጌርና ነርና ከምቲ ዝፍለጥ ምስ ማርያ እናተባሃለውን ፅዋዕ ማርያ ይበሃል ኣሸንዳ ዓይነዋሪ ይበሃል እሞ ምስ እመቤታችን ድንግል ማርያም እውን ዝተሓዝ ታሪክ ስለ ዘለዎ እቲ ሃይማኖት እንታይ ይብል ብዛዕባ ኣሸንዳ እንታይ ይብለና ዝብልውን ፀኒሒት ጌርና ነርና ምስ ሓደ ኣቦ ምስ ኣደይ ማርያም ትተሓሰሎ ምስ ደቂ ኣሸንዳ ትተሓሰሎ ደናግል ዝኾና ኣናእሽቲ ቆልዑ ንናይ ማርያም ድሓር ክንወፅአና በዓል ክትትንዎ እዮም ደቂ ኣሸንዳ ግን ሃመይለን እየን ምስ እጉ ተጎዛጉዙ ሃምታ ዕተሎልናዮ ባህላዊ እውን እዩ ሃይማኖታዊ እውን እዩ እዛ ጎዛጉዝካ ከይድካ ግን ብፅባቅኡ ኣስተኻኺልካ ውፅእ ተየበለ ዋላ ተደራርፈ ወይ ተከላድና እውን ፅብቅ ብለሎ መንገዲ ሃመይ ክኸድሃም ዝግብኦ ኣቦታትና ናመኸሩና ላማዓድና ክኸድሃም ስለዝግባእ ምስቶም ኣቦ ቀሺ እዮም ምስኦም ፀኒሒት ገይረለኹ መምህር እዮም ዙፊ ፅቡቅ እዮም ዝገልፁ እሞ እስቲ ናብ መምህር ንሕለፍ ተመልከትና ተኸታተልዎ ሰላም ጥዕና ሃበልና ተመልከትና ንሎም እውን ንበዓል ፍልሰታ ምክንያት ብምግባር ናባኹም ሓደ ምድላው ሒዝና ቀሪብና ኣለና ንሰዓብቲ እምነት ክርስትና ብምልእኹም ድማ እዘን ክልተ ሰሙን ዝተፀማ ፆመ ፍልሰታ ብፀሎትን ብፆምን እንደሕለፍኩም እውን እንኳዕ ኣብፅሐኩም ክንብል ንፈቱ ፆሙ ፍልሰታ ሒዝና ካልኦት እውን ወግዕ ክነካይድ ምስ ሓደ ኣቦ ተራኺብና ኣለና እሞ ፀኒሒትኩም ፅቡቕኩም ንኹን ተስፋ ላገበርኩ مستمع بوك اللاليكم يه بزعبات صوم فلسطة مزتحيزنا ونا شندالو شندا مالت بصدق أنستيون بقطع التحازة يمو وقعنا قمنا نقصلينا صالحكم سانكم خون نتمنه حزون دقيمة وانكو عبصحكم كل اللي فوتو تملكتنا ممهر انكو عتقانا دسي لنا أنا راينون نا إثيوبيا تلفزيون يقوم قاتلين يعمل حاجبري قاش عبيرس لزعد مني قبل بيزا مسكن نيلنا خبرتي عابلنا لوركو استي عرسهم يلالين مو مني بحال الليفل تملكتنا سلدليو عرسهم يلاليهم ني بقبلنا دما بزعبا صوم فلسطه بفلاي دما خلت صوم توصل صوم فلسطه ترجم تاعي ليفل كاك دي عام جميرهم خصوم يقبا بتلي مؤمنان لولهم صوم تاعي مسل يقبا لولونا لعنا خدينا مو حزقن مسناي مصحف قدس تحاحزنا صوم فلسطه مالت تاعي مالتي ليفل عرسمونه بدن بقينا مالا اليوم نفتوق عنا قناعتي راي شمي مقاوي مستر اماني المنግስት اب بحال ابو نفاس سلكي لافتو كفله ከተማ ናይ ስብከተ ወንጌል መምርሒ ክፍሊ ሓላፊ ከምኡ ድማ ናይ ደረሰን ማሕበር አባል ኮይነ ለሊ 14 መጽሐፍቲ ቋንቋ ትግርኛ ቋንቋ ግዕዝ በእንግሊሽ ወልማ በመሓርኛ መጽሐፍቲ ብርክ ዝበሉ አዳሊለሁ በተፈላለየ ዓይነታት አውድታት እዚ መስልትናቲ ሞያ ስለዚህ እዚ ዓቢ በዓል እንኳ ኣብፅሐና ኣነ ምክንያት صوم فلسطة هاي مالتي صوم فلسطة مالت كابتي مسرتاوي سر وقالو نبقى سنحل كينا فلسطة مالت فلسة تسدد هوني فلسة كاب حدا بوتا فليسو خدا مالتي صوم فلسطة نبلغي نايدنجل ماريام فلسة اللو كل شاري نتاي بلنا فلسة مزي بلها بزي بالماس كابزي بلاي حلافي علم نبت زي بلي زي حلف علم كيدا مالتي انتاي ماتيو أبتي رأي يوحنس معرف 12 قدري حدا جميرنا نحرينا خمس بالحيلة قال له واسترعيت أمر أبي بوست سماي بسيت أنت تلبس هاي وورهدي بأجريها إنه أب سماي أبي أمر ترعي أب سماي أبي تأمر أبي ملك ترعي بسيت أنت تلبس هاي حيز لبست حيز تقون أزفت دي كلنا نستي عالمنا بزحات نقصات حليفنين بعد نقصت سبا بعد نقصتي هندك إيه بعد نقصتي بزحات نقصات بعد نقصتي إلسابيت زابي حيز لبست حيز تقون أزفت نيز عالم نقصت جنيه لا أنا سوت حكي تلبس هاي تخليني بورك زي نصبارة بنزبلة بناي انت عتيع اجري استسرحه وكا صبق زخونه كاب حرن كاب عنقن بورقن تجيصه كداون تخدان خله صحاي لبيسا صحاي استغنا صفت ግን ይላል በጀካ አብስትሪንግ ማርያም ነዚህ ካ ዮሐንስ አብቀለሚሲስ ታዋጎሎስ እና ንጽውዖ
سنتاي لنا مسلكي واسترأي تأمر أبي بوست السماء ترى زي فلت كم حجي عبي تأمر أب سماء ترى بسيت أنت تلبس صحاي صحاي زلبست صحاي استوجنا صفات صحاي مالت كمريت كسب السماء كسب صحاي زلو نوحي كباب 3 مليون كيلومتر تبعي زقمت جنام كنا بوت أخلا صحاي بوعاتم خناع تقاتلنا دينجل مريم بين صحاي لبيسا صحاي توغنا صفا زبلا منيو صحاي صدقي يسوع كريستوس صحاي مالسي بلنا باجورغ زغاسچخا صحاي سبالس يسوع كريستوس صحاي صدقت حقኛ زي عرب صحاي كايبلو زي عرب صحاي زي طلع صحاي يبلو سلي صحاي زلبست صحاي توغنا صفت سبيتي اب سماي ترايت ووحدي باجريها اب اجرها سورحي ጫማ زغبرت ودي برئيسها 10 وكليت كواكبت ابرسها 10 تخلت كواكبتي زود زلوها ابرسها زودي يغبري اب غزي مرعا كون تخليل اب سفرالي شلمات دك انس زودي اندفلينا ولا نغسات اب اكسون نغسا خلوا زودي يغبرلن يب ات زودي كين بعونقي بورق استسرح يمبري بخوخو بايكون اكرس دينغل مارايمي ودي برئيسها دي 10 وكليت كواكبت 10 تخلت كواكبت زلو زود سابرسا زدفرال ስለዚህ ንሳያ ካብዚ ሓላፊ ዓለም دفتر فتنت زباولي فلسة زيبلي هذا زيبلي بهاول شريد أقسماوي ليك انتهينا له كابز فلاسي كابزي حلافي علمتنا نفتزي حلف علم صحاي دي بيسا صحاي توقنات فا مصر ايوان سعسة تغتزليو أو هيدو أول شريد صحاي دي بيسا صحاي توقنات إفا نايج أماق أو ورحي جيرا نيجنا رمع عسد تخواف تدكياس نفس ماي عاريقا سلازي تفلسة الزبل كابزيو مزمور داويت كان هيلنا له وتقوم نجس بيمانك بألباس ورق صفت وهوبرت إنه تانجستي بزجيز بزبوز خانة بألباس ورق صفت وهوبرت بورق تشلم خدان تشلماسي كم زندا بلت نفس ما عاريقا نبله أبي مان خاطر بيد أنا بل زمان راويتوني نقرنا سلزي زي فلسفة أنا بلو كابز حلف علم نفتزي حلف علم قدس دينغل مريم زعرقت لي أبزي خان كمصحف قدسن خنطقسن حكينا أبتي مزمور داويت مزمور 130 كلتنا امنا تغرينيا 30 حدن كامنا جئز ما سلز قاله او انتي بلنا له قصري شدشته أبيتو قويتاي نسخان تا محدريت كابيت مقدسن تنس كموتان تنس سلازي اتتنساينا كريستوس طرح خمزه يكونه كلنا تا محدريتو زخونه قدس دنگل مريم تنساي كم زخونه انتي لا تنس اجيو استعرفتك انت وتاوت مقدسك نسخان تا تاوت محدريت كان دنگل مريم سي تنس كموتان كم تنس مالتي سلازي لذي مصحفاوي كله سلازي بزي مخنياتين أوالد أشندا ويكا أوالد ماريا أو ويكا أوالد عينواري بزخابرة كاب حدا جميرن حدا جميرن كسب أسوش بيستزلو بزدم وخناتات نبي ترسيان دخلا زبلوس ذيك التناقص فأجد هذا هايمات كلش مسوقان تيالو بالي اتبالي كابت هايمات أيلكني اتهايمات كا مستبالي تتحيزو كلتيو كم إيدين قوانتن كوينو زخيد زمنا زأكل زمزي مسارته قمين دحرينا زي عشان دا نبلو يفتح يزبحال نجوس نجوس نيرا إسرائيل حنتي صوتوا قال نيراتو كابوها كابا قرب أنا سأبيلو خاص صوتوا بقع نيرو كيدود مستوم تلاتو طورنت قديم وخملس كله تبقع لميدوس لزنبرة ناوي متي يقبله كل شيء خمسة يقبله نيرو كابلتات حدا معلت خا توم صلاتو سلازي حيلو نعم እግዚአብሔር ተማባጽዑ እንታይ ተማባጽዑ እግዚአብሔር አምላኸ ነዞም ጸላተይ ሲዒረን ድሕር መጽየሲ ነቲ ተቀበለንስ ከሐርደልካ ኢሎ መስዋዕት ተቀርበልካ ኢሎ በዚ ቃል መሰረት ከ ከይዱ ሲዒሩ ክምለስ ከሎ ጓሉ ንሳ የፍታህ ሲዒሩ ቡኸ ሲዒር መጽኡ ምስበልዋ አጋጣሚ ኮይኑ ናብሩባ አሽከራት አስዒባ ናብሩባ ከተይ ኮላ የፍታህ መጽኡ ምስተባለ ናውገይት ከላ ተቀበላት أبوانتاي تمالات عنيرو استقبلن خصوة الكيل شعب بخيو انت وين كابو يلات ولا دي يلات تسعر كان خير كون عيفال سعيران بس هيدا وين كا
استمابازع كون እግዚአብሔር ስከቢት ኮይን ዋድ ሓናቦ ተስተማባዝዕ ኸይ ነገር ካብ እግዚአብሔር ከይትፈልዮ እንደኻ ተማባዝዕኻ ትዝብል ተስተማባዝዕ ኸይ ነገር ፈጽማ ንኸዘዘካይዳ መጓለይ ኣነስ ንእግዚአብሔር ኣምላኽሲ ነተስተቐበለኒ ክስውል ከይለ ነይረ ትዝቕበለኒ ከም ትፈልጥዮ ትበጊዕ ዝቕበለኒ ነይረ ሕጂ ግን ስኸተቐቢልክኒ እግዚአብሔር ካብ መምጻእቲ ስለዚ ተሃግበይ ኣቦይ ንእግዚአብሔር መምጻእኻ ትግደፍ 40 መዓልቲ ጥራሕ ናይ ብኻት ወይ ከዓ ናይ ንስሓ ግዜ ሃበንሞ ንስን ኣዋልድ እስራኤል ኮይነ ንስሓ ኣቱ ካብ ሽዑት ተማባፅኻ ትፍጽም ኢላቶ ናብ ስለዚ ናብቲ ሩባ ኸይትካ ምሕፃብ ዝመፀ ካብ ጓል ይፍታሕ እዚ ዓይኒ ዋር ዝበሃል እሳ ምስን ዓሽከራት ተሰንያ ናብቲ ሩባ ኸይዳ በዚ ምክንያት ካብ ኦሪት ጀሚሩ ከም ዝነበረ እንደገና ድማ ኣብቲ መጽሓፍ መሳፍንት ንሪኦ ከለና ኢያሱን ታቦተ ጽዮን ሒዞም ናብ ሩባ ወሪዶም ይሕፀቡ ከም ዝነበሩ መጽሓፍትና ይነግረና ስለዚ ብከምዚ ዓይነት ካብ ሕገ ልቦና ጀሚርና ሕገ ኦሪት ካብ ሕገ ኦሪት ሕገ ወንጌል ዝሓዘ ስለዝኾነ ሃገርና እዚ ናይ ሕገ ኦሪት ጀሚሩ ተተሓይዙ ዝመፅእ እዩ ብዝበለፀ ከዓ ቅድስቲ ድንግል ማርያም ናብ ሰማይ ዝዓረገትሉ ምክንያት ብምግባር ናብ ከምዚ በፂሑ ዓይኒ ዋር ንብሎ ኣሸንዳ ማርያ ንብሎ እዚኦም ደቂ ኣንስትዮ ኣብ ልክዕ ፆም ዝተፈትሑ ዝፃወቱ ፀዋታ እዩ ምስጋና ናይ ማርያም ድዩ ኣሸንዳታ ዓይና ሃይና ከም ትርጉሞ ንኽእል ባህላዊ ለ እዩ ሃይማኖታዊ ለ እዩ ኢልና የለና ስለዚ ከመይ ኢና ኸነጠዓዕሞ ወንሕና ካብ ካልእ ሃገራት ፍልይ ዘብልና ነገር እንታይ ንሕሪልና ካብ ሕገ ልቦና ጀሚሩ እቲ ኣምልኾትና ሕገ ልቦና ማለት ኦሪት ከይተፃሓፈ ከሎ እዚ ኸ ብኸመይ ንርድኦ ንግስቲ ሳባ ካብ ኣክሱም ተበጊሳ ናብ ንጉስ ሰሎሞን ናብ እስራኤል ምስ ከደት እቲ ንዓኻ ጥበብ ዝሃበ እግዚአብሔር ይመስገን ኢላቶ እዚ እንታይ እዩ ንእግዚአብሔር ተምልኽ ከም ዝነበረት ይዘረድአና ኣብ ቀዳማይ ነገሥት ምዕራፍ 10 መጽሓፍ ቅዱስ ንሪኦ ከለና ኣብ ኦሪት እንታይ ነይሩ ተን ደቂ ኣንስትዮ ናብ ሩባ ከይደን ሕፀባ እየን ኣብ ሃገርና ሕጂ እንታይ እዩ ጳጉሜን ሓፂብ ክንዶ ማይ ጳጉሜን እናበላ ካብ ኦሪት ዝመፀ እዩ ሕጂ ናብ ሩባ ይኸዳ ከበሮ ሒዘን እንዳላሃያ ይኸዳ ካብኡ ጀሚሩ ነይሩ ናይ ዝምልክት ከዓ ታጓል ይፍታሕ ኢላ ናብ ሩባ ከይዳ ድሕራይ ግን ኣብ ሓድሽ ኪዳን ምስ መፀ ንምንታይ ምስ ናይ ቅድስቲ ድንግል ማርያም ጾም ዘይነተሓሓዝ ምክንያቱ በእንተ ሔዋን ተዓፅኦ ሆህተ ገነት ስለ ሔዋን ምክንያት ገነት ተዓፅዩ ነይሩ ደቂ ኣንስትዮ ኩሉ ሻዕ ይርገማ ነይረን ወበእንተ ድንግል ማርያም ተረህወለነ ዳግመ ብድንግል ማርያም ምክንያት ከዓ ካልኣይ ግዜ ገነት ተረሒልና ደቂ ኣንስትዮ ዝፅረኻን ዝርገማን ዝነበራ ብቅድስቲ ድንግል ማርያም ከዓ ደቂ ኣንስትዮ ዝባረኻን ዝምስገናን ኮይነን ስለዚ ቅድስቲ ድንግል ማርያም ናትና ናይ ደቂ ኣንስትዮ ብፍላይ ከዓ እዚ ናይ በዓል እዚ ናይ ደናግል እዩ ስለዚ ትምክህቶን ለደናግል ናይ ደናግል መመክሒ ስለ ዝኾነት ምስቲ ናይ ቅድስቲ ድንግል ማርያም ናይታ ፍፅምቲ ድንግል ማርያም ምስቲ ናታ በዓላ ዘይንኽብሮ ብምባል ምስቲ ናይ ፍልሰታ ተሓሒዞም ማለት እዩ እዚ እንታይ እዩ ባዕለና ሓሲቦንኦ ክኾነ ኽእላ ወይ ከዓ ምስ ኣቦታት ከዓ ተማኺረን ክኾነ ኽእላ ማለት ስለዚ ዝተተሓሓዘሉ እዚ ምስ ናይ ፍልሰታ ጾም ተሓሒዙ በዚ ስለዚ ቅድስቲ ድንግል ማርያም ናብ ሰማይ ክትዓርግ ኮላ እቲ ዝተኸደልነቶ ክዳን ሰፊሕ እዩ ነዊሕ እዩ ከምዚ እናተንሳፈፈ ስለ ዝኾነ ብኸምኡ ሕጂ እዚ ካባይ ሓቀይ እዚ ካባ ገይሩ ኸበሮ ተሃሪመ እንታይ ይኸውን እቲ ካባ ከምዚ ይብል ማለት እዩ ሰፈፍ ይብል ስለዚ ድንግል ማርያም ናብ ሰማይ ክትዓርግ ኮላ ሰፈፍ እናበለት እያ ንምባል እቲ ክሳይ ኣንውሕ ኣቢለን የብሎ ሽዑ ከምዚ ይኽብላ ከለዋ ከምዚ እንዳበለ ብኡ ዝተተሓዘ እዩ ስለዚ ምሳሌ እዩ ስለዚ ብራያ በበዓል እንደርታ መቐለ ሒዝካ ዝበሙሉ ኣሸንዳ ኢልና ንፅውዖ በዓል ዓዲግራት ሒዝካ ናብ በዓል ዕዳጋ ሓሙስ ከባቢ ዘሎ ከዓ ማርያ ተባሂሉ ይፅዋዕ ናብ በዓል ኣክሱም ሒዝካ ከዓ እዚ ዓድዋ ከባቢ ከዓ ዓይኒ ዋሪ ተባሂሉ ይፅዋዕ ማለት ስለዚ ብከምዚ ዓይነት እተን ኣዴታትና ኣሕዋትና እንዳኽበርኦ መፅን ብዝበለፀ ከዓ እንታይ እዚ ጥንቅቕ ዝበለ ክኾን ኣሎ ኣከዳድናና ኣላባብሳና ዝኾነ ህሞት ብዝተፈላለየ ምክንያታት ጌርና ባህልና ክነበላሾ ኣይግባእን ባህልና ናብ ዘየድሊ ነገር ኣቕጣጫ ክንቀይሮ ኣይንኽእልና ምክንያቱ ኣንሕና ነቲ ናይ ኣቦታትና ክንዕቅብ ዘለና እምበር ናይ ኣቦታትካ ዘፅንሑልካ ናይ ቀደም ደረሲ ኣይተፍርስ ይብል መፅሓፍ ጥንቃቐ የድልዮ ቋንቋ እውን እቲ ናይ ቀደም ዝጥቀማሉ ዝነበራ ኣሕዋትና ክለሃያ ከለዋ እውን እቲ ናይ ቀደም ኣጠቓቕማ ዘመናዊ መፅሓፍ ከተባላሾ ምክንያቱ ከይጠፍእ ትባህሊ ከምዚ ዓይነት ፅቡቕ እዩ ብዛዕባ ፍልሰታ ልዒልና ብኦቢልና ወነ ኣሸንዳ ወነ ልዒልና እየ ኢና
تصوم بعلك كيف عندي عمت جميل يصوم يبل مصحف قدس هو مصحفتي اسمه القصاب بهاب روين تتصوموا خمس لنا شوعات أزري مولي تفطرنا ون كاب شوعات بهاريو كم ماي كم مريض كم نفاس كاب حوي لباويت كعلاويت نبابيت شوعتين تفطرنا شوعات كل شيء مولي شوعات السمايات عدمون شوعات عامة نحر مليو ملء سبي ملء سب كبهار كله عند وقته رتعي تيت قانقوس رتعي صارون تلو لسخونه بيترسينا كاب شوعات عامتها تبلو كاب شوعات عامت جميرو كله خصومي يقبا ስለዚህ مزي اتحيزو ميمان بوتاتنا نزي شوعات عامت زبو زلو سنه سرعات حزو كلايكا سب طميت زي فلت كوينو طمي زي فلت كوينو طمي زلو سبا يመስላል ጨካን ይዝኸውን ብናይ ሰባት ካልኦት አይረህረኒ ካልእ ተረፍሰክ ሳፍርቅ ማዓልቲ ንኸፈልጡ ሕጂ እንታይ ካብለለ ክንደይ ሰባት ወገናትና ዝተፈናቀሉ ክንደይ ኣብ ጥሜት ኣሉ ክንደይ ኣብ እስር ቤት ኣሉ ክንደይ ሕማም ኣሉ ስለዚ ሰብ ርህራሄ ንኽሓድር ማለት ሓዘን ዝፈለጠ እዩ ሓዘን ዝፈለጥ ዝሓዘነ ሰብ ሓዘን ዝፈለጥ ዝጠመየ ሰብ እዩ ሰብ ከም ዝጠመየ ዝፈለጥ ኩሉ ሻዕ ጠጋብቲ ኮይንካ وجن كون ترسيخة، ስለዚህ بخمس ምክንያት አቦታትና ካብ 7 ዓመት ጀሚሩ ንኽጾም አይዞም ምናማት ይስኻንታዩ ኣብቲ ዩኤል ምዕራፍ 2 እንታይልናሎ ቅዱስ ጾመ ወስበኩም ህላ ወአስተዳሉ ሊቃውንተ ጾም አውጁ እዝኒ አዋጅ ጾም ተለሊኻቱ ጾም ተዘለሊኻ ዘይ ጾም ይኮናል እዝኒ አዋጅ ጾም ግዴታ መምህር سلام كمسألنا هاجرنا سلام كون خبابنا سلام كون وعلى خابون سلام كتكون كاب جزا خايت سلام الجمرمون لسلام مون كذب كريستيان متشم كله بب هيمانته كصوم كصلي تلو بزعبه سلام من كحسب يخليو فلا دما حزل لنا له كنتات دما قرو هم تعان تولو ولد اما يسبني او عرق سبني كاب عدو وصل تفناقله سبلني ايو تمطماي كلي نمذكر لوني طميت سبات لكاس يطميوم يوم الخ تحسبمو كترره لهم من تاريخا مصحف قدس لهامو سللولو مستحزل له توغان فوتات تححيزو سلام عقيب قد محبر سفت حجبر له وحده خلاي ابوتاتو ونسخاتهم عبيت ابوتاتو ون كم كريستيان هم بو لمؤمنات احبوت مخروم تقولوا هو سلام كاليتن سابسيتن يبلان سلسه فيدل እንኳን ተኾነት ሰላም ከምሽማት አምቲያ مقدمه حسو سلاما لبيهر مصحفكم يزبلنا ارمياسي قدم كله لعل كله ني هاجر سلام دليو سلام تليخا ماليت كتقوم تخيل سلام تليخا كسجد تخيل سلام تليخا خصوم كتملخ تخيل بيترسيان كتقعس سلام تزيل كل ነገር የለን ስለዚህ ሰላም ካዝመጽ በምታዩ ብጾም ብጾሎት ኩሉ እምነታት ጾማሉ ወይ በበስተፋላይ ማዓታት በበስተፋላይ እናቱ ዶክትሪን ኩሉ ከለምበሪ ኦል ሲያሪድ ዘይተቆሰ ነገር የለን ነህቢ ኦል ሲያሪድ ጾም ሰት ፊውስ ቁስለ ነፍስ ጾምቲ ናይ ስጋን ናይ ነፍስን ቁስሊ ተድር ተፉስ ወታጽምም ኩሉ ፍቶታት ዘስጋ ናይ ኩሉ ናይ ስጋ ፍትወት ሓልዮት ሓሳብ እዚ ትምንዩ ነገራት ኩ ነገራት ንስ ተድርቁ ንጾምካ ሓፍታመንያ ጾሎት ጾሎትሰ ተናግሮትሰ ሀበ እግዚአብሔር ልኡል ካይብለና مصحف سينودس زبال عنقص 57 እግዚአብሔር ካንተ ይዘል ሰላማዊ ሰላማዊ ኢየሱስ ክርስቶስ ሰላመከ ሀበነ ኢናለሁ ሰላማዊ ዝኾንካ ኢየሱስ ክርስቶስ ሰላምከ ሀበና ክርስቶስ ናብዚ ዓለም ክመጽእ ኩሉ እንታይ ዘስተማረ ሰላም ነቶም ዝገርፉ እንኳን ነቶም ዝቆትልዎ ነቶም ሓሞት ምጥት ከርቤ ዘስይዎ ናሸንከሮ ብጦርና ወጉ እንታይ ይሉ ኦ አባ ስረይ ለሙስመ በዚ አምሩ ይገብሩ ዝገብሮ ነገር አይፈጥሩም ይቀረበሉሎም እንታይ ፍጹም ሰላማዊ መሆን ማለት ናይ ሰላም አምላክ ስለዚህ መቅደመ እሱ ሰላም አለ ለብቻ ቅድም ሁሉ ንሃገር ሰላም ስለዘደሊ ቤተርሳና ሁሉ ሻ ኣብ ቅዳሴ ተሪኢንያው መጽሐፍ ቅዳሴ ዝባል ጽሒፍ የለኹ ኣብ ሓንቲ ቅዳሴ ውሽጥሲ ልዕሊ 14 ጊዜ ሰላም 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 ዝብላል ስለዚህ ቤተርሳና ወላታ ተخلها መጀመሪያ ተረኾና ደጀ ሰላም ዝባል ስለዚህ كل ነገር ሰላም ነገር ወላ ማህሌት ቆይና መወዳታ ሰላም ዝባሃሉ አቡን ዝባሃሉ ዚግ ዝባሃሉ አመወዳታ ግን ሰላም ዝባሃሉ መርጊታታት ዝጽፍሩ ማለት እንጂ ሰላም ቀዳሚትን ካልእትን ይበላል ስለ ሰላምካ ኩሉ ሰብህ ይገባ ስለዚህ ናይ ካና ስራሕ እንታይ ሰላም ውዋች ንስተባአሰ ምትዕራ ዓቅም ተሎንካ ኬትካ አማኸል ኬትካ ነቲ ወንጽ ዘሎ ደውልልካ መስቀልካ ሒዝካ مجزات ስለዚህ ናይ ቦታት ሰባኽል ተኾነ ሰላም ክሰብኽ ኣለዎ
زمار انتخونه سلام كزمر አለው ትንጽፎ እትንዛረቦ ሁሉ ነገር በሰላም ዝውውጅ ነገር ከሆናል ወንበር አብልዕሊ ሐዊ ላምባ መንስናስ ሆነ ሰላም ተዘየለኩ አራዊት ነው ባዓለው አብትዱር ሆምቦ ይቆም በትዱር ዝቆጥሪ በመተክ ሐረሪ በቲ ሐውኽ ሐረሪ ቶም አራዊት እንኳን ክብቶን ያው እቲ ሰዓር እንኳን ክጥፍ በረኻት ህፃናት እንስሳታት ኩሉ ሰላም ተዘየለ ኩሉ ነገር ዝጉዳሞ ስለዚህ ዓቢ ንእስለይ ህፃናት ይብህሩ በጦርነት ስለዓለ ኩሉ ነገር ተአይምሮን ትክክል አይኮኑ ዝጎደሉ አካላት ክንይ ክኾን ያው እዛ ክንሓስብ ኣለና ሰድካ ሆኮ ማለት አይኮነ ስለዚህ ኩላትና ሰላም ክንሰብኽ ስለ ሰላም ክንዝምር ስለ ሰላም ክንጽሕፍ ይዝግባ ምክንያቱም ሰላም ቀዳሚትን ካልእትን ስለዚህ እዚ ጥዑም ስፍሕ ዝበለ መብርሂ ሂቦምና እዮም ኩሉ ነገር ድማ ተምላው ጋዕኹምዎ ብምልኦ እግዚአብሔር ኣብ ልቦና ይሕድረልና ክንብል ንፈቱ ለኹላትና ለተመልከትና ለዓናለ ምክንያቱ ሰላም እንድሕደል ኣብዚኣ ከፊልና ክነውግዕ እውን ይንኽእል እሞ ሰላም ወሳኒት እያ ልብል ነገር ዓብዪ መልእኽቲ እዮም ሕልፎምልና ኣነ ዳርጋ ሕቶታተይ ወዲአይ መምህር ምናልባሽ እሶም ዝተረፈ ዝኒኦ ኣነ ክናገሮ መወዳእታ ሓበሬታ ሂበ ክሓልፍ ወይ ድማ ዝወስ ከብል ተኢሎምኒ ዕድል ከወሙ እሞ ፃሊሕትና ኣብዚና ክንዛዝም የኽብረለይ ክብል ይፈቱ ኩላትና ደጋጊመ ዝብሎ እንታይ እዩ ንሰላም ክንእውጅ ንሰላም ክንሰብኽ ንሰላም ክንዝምር ንሰላም እንቶም ገበርቲ ሰላም ብፁዓን እዮም ከም ዝተባሃለ ናይ ሰላም ኣምላኽ ሰላም ይሃበና ስለ ኩሉ ነገር እግዚአብሔር ዝሃበረን ሰመስገን ይሁን መምህር እውን ፅቡቕ ፃኒሒት ጌርና ነርና ኢና ተመልከትና ጾመ ፍልሰት ሓሊፉ ኣብ ዘለናዮ ኮይንና ከም ዓቕምና ንሕልፎ በዓል እዩ እሞ ቆልዕ ኣሸንዳ እውን በዘጋጣሚ እንኳዕ ፅሕክን እናበልና ነበረና ፃኒሒት ኣውዚእና ክንዛዝም ክብረት ያበለይ ዕድመ ጥዕና ይምነየሎም ኣባ ተመልከትና ብዛዕባ ጾመ ፍልሰታት ይመስል ምስ ኣሸንዳ እውን ኣተሓሒዝና ብኦ ኣቢልና እውን ሰላምና ዓቂምና ክንኸይድ እንታይ ክንገብር ይግበአና